ملمماد موجاد ألوتاوي التحساسبان سمعيتن صحافي كفلي يوهانس تولد برهان غوردن حامشاي معراف مبل 19 تخفال تنقطات كيمن مقلاس صعبيناتون ملمماد موجاد ألوتاو التحساسبان سمعيتن صحافي كفلي يوهانس تولد برهان غوردن مبل 10 خفال حامشاي معراف تنقطات كيمن مقلاس صعبيناتون مسكيم زقاقرت لبن قفل زقاتو عينن لوا ما يحدرن قدم زبن ابني حدا عد قويلا بسنك خبرو بستفترن باقارو كعارق زقاتو حدا ولد بصحي بنقو زيت حاسب بتري تهاري مموته ويوم عدي امونقوم صنحت صلئن باسن سلا زي نبروم ناتو قداي بعرق دقسوه نبعالت بيت مواتي حالفا مريت معبي وداف ليلة كساب ودعا ما قدام زبتصح دما بخوادرة عزيزهم مريتا خحار سولان زرعتا صحيهم عاصيدهم اخيدهم كتر نفلا وسنو ود مواتي عقم قدام زبتصح منقص دم نغوال حد خابتهم ابت امباغارو زنبرو مريصو كمرعاوا تسمامعو ود مواتي زخونه خي غودلو بخلهم مزانونا يبؤو حنقيقو يعبوكات تنبره مسديو ابوان مساحن درارن ما عد قربون كلو نعابل سقاب بخار نبلع تبلو صبا يكون براح كسوتين كلو دما دمنا يبوخان استه النابلت معالتاوي ابو امرؤو صلئي تخسكس نبرت لب الناس اخو عبز خدلو غزي نولادي تسلم تايكو مخب تبلو توكسا نسا دما ناي حوارو تمنيتا قوال قتل تبو زي كون خمرعو كاب غودو تواسيبو زور اخصصنن حننا يبو خفدن كم تدل نغرتو اتي اب حدغኛ عدمناي غبزنا زنبره ودا اب كل خبصحن كغنازبن عقل بمسان ጫካ ሰፊሩ بمشفات نتا دلايت سلامن حونتن زخونت عدي بصبصا كاب علتات حد معلتي صلمات تغلبيبون عد خات تخبل اب حيال هجوم وديقو حقوق بمسبار تخول سيسو نغواسوت بقانزا كتصعر صنحهم بغاريزا تسكيمم عد بمئتاو ندي يركبوا استرفع عدميو محاورو لميسو عدو علب مخان اب ندي كحلفو تجدده اتا نابز كل دراع الشمامه ولاديتو بعلاب زمصاتو سبب اب داغماي حزن بمئتاو زدنقصلا زيبلا ترميسا ترفت حقان غهر قراي كم زبحال بعلخا اتفطرو صقم وطيطو اب شجر كم زاتوكا كاب زابنت كنردا نخل قيم بديلو نيلكا اب تحسبو سبزهلوكا قرحنت خوينو ناي صلئي باسي زي مقداون تافافنتن سمعيت بمحدار اب امرو الوتاو سمبرات زلو اتحساسبايو قريتا گن كاب افخس زبله ناي زي محغواس كونت غيركا خغلص يكال مخنياتو كم قيم عنقوت هاليو اوشطو بمحاز حنن مفداي غزي صبه وي حماق زمنا يكونن منالباتون ككم كونتاتو وان مسحلف شلل كبحال يكال يخون كم كرا اب زي برها نجر زفطر مطرطار زامسول سمعيتات بميزانهم عنقوت زي بلومهن اب امرو ناي سب زخركحو زي كخونن يخوليهم نحنا دق سبات بوصات سلا زي كنا كاب قيم حرا انا خنبحالا صقاميو مخنياتو عقني ازفلالنبر اب لعل سبات دس ناي زي مبال سمعيت كنحدر مسدرت زي بلو دليتاتنان املخاختاتنان اتا اساسيركا كراين كلو دارغانا بحرياوي نغري زبل مدمدم تازب صحيو
ሱር ነገር ናይ ምቕያምን ዘይምቕያምን ዘይኮነ እቲ ኣሉታዊ ስምዒት ክሳብ መዓስ ይጸንሕን ንርዝነቱ ዝምልከትን ጉዳይ ብሓደ ወገን ብኻልእ ድማ እቲ ሓቂ ከም ጠንቂ ዝጥቀስ ኣብ ከምኡ ደረጃ ከብጽሕ ዝኽእል ድዩ ዝብል ኮይኑ ብቐንዱ ኣተሓሕዛናን ኣመለኻኽታናን ይዝውስኖ ናይ ምቕያም ስምዒት ኣብ ናይ ሕሉፍ ጉዳያት ዝተሰረተ እኳ እንተኾነ ሳዕቤኑ ኣብ ህልው ዘጉህን ዘቕለውሉውን ንመጻኢ ድማ ዘሻቕል ኣሉታዊ ኣመለኻኽታ እዩ ከም ጠንቂ ምኽንያታት ናይ ምቕያም ኮይኖም ዝጥቀሱ ነጥብታት ኣዝዮም ብዙሓት እኳ እንተኾኑ እቶም ቀንዲ ግን 5 እዮም ንሳቶም ድማ 1 ጉጉይ ኣረዳድኣን ግምታትን ንሓንሳብ ንገለ ሰባት ኣብ ልዕለና ሕማቕ ኣረኣእያ ከም ዘለዎም ጌርና ንወስዶም እሞ እንድሕር ቀሪብና ክንውከሶም ዘይክኢልና ብገዛእ ርእስና ቂም ብምጥጃእ ኣብ ልዕሊኦም ኣሉታዊ ስምዒት ይህልወና 2 ዘይኩንነታዊ ትጽቢት መብዛሕትና ኣብ ልዕሊ ካልኦት ንሕድሮ ትጽቢትን ተስፋታትን ምስ ዘይማላእ ኣብ ልዕሊኦም ኣሉታዊ ስምዒት ነማዕብል ነቲ ዘጋጠመ ክስተት ኣብ ክንዲ ብኹንነታውን ግብራውን ዓይኒ ንጥምቶን ነቲ ኩነታት ክንፍትሾን ንፍትንን ዝነበረና ትጽቢትን ተስፋን ስለ ዘይተማልአ ብነብስና ጥራይ ጠሚትና ንቕየም 3 ናይ ምጉናይ ስምዒት ፈጺሙ ወይ ትሑት ግምት ዝተዋህበና ዝተነጸልናን ኣፍልጦ ዘይተዋህበናን ዝዓይነቱ ኣረኣያን ተሕዲርና ዝተነዓቕና ኮይኑ ስለ ዝስምዓና ኣብ ልዕሊኦም ቂም ነሕድር 4 ምኹላፍ ብዘይ ምድላይ ናይ ካልኣይ ወገን ዝነበረ ርክባት ምዝቋረጽ ምምንናው ካልእ ዝሓሸ ኣማራጽ ብምርካብ ብምኽላእ ዝስዕብ ምዕጋት ናይ ዝምድናታት ዝፈጥሮ ምቕያም እዩ ብሰንኪ ዝተኸላእኻዮ ወይ ዝተኸልከልካዮ ንድልየትካ እምበር ንድልየት ናይ ካልእ ወገን ኣብ ግምት ብዘይ ምእታው ከምቲ ንስኻ ትደልዮ ብዘይ ምዃኑ ዝሓድር ኣሉታዊ ስምዒት እዩ 5 ጽልኢ ምስ ውልቃዊ ረብሓታት ዝተሓሓዝ ከም ዝተበደልካ ዝሓድረካ ስምዒት ኮይኑ ምስ ርእሰ ተኣማንነት ዘይምህላውን ቅንእንቲ ኣሳሲሩ ዝኸይድ ስፍሕ ዝበለ መበገሲታት ዘለዎ እዩ ብኸምዚ ዝስዕብ ኣሉታዊ ስምዒት ንነብስኻ ከም ተጎዳእኻ ዘቁፅር ኣመለኻኽታ ስለ ዝህልዎ ክትቅየም ዘኽእለሉ ሰፊሕ ባይታ ኣለዎ እዚ ከም ላህመት ናይቲ ጉዳይ ወሲድና ኪንያው 7 መዓሙቕ ከም ዘለዎ ኣብ ግምት ምስ ነእቱ ንወዲ ሰብ ክቐይሙ ዝኽእሉ ብዙሓት ምዃኖም ብቐሊል ይኽሰተልና ናይ ቂም ኣሉታዊ ስምብራት ኣብ ዓይነቶምን ክብደቶምን ይፈላለዩ እዮም ቀንዲ መምዘኒኦም ድማ ኣብ ክብደቶም ዘይኮነ ኣብቲ ብዱል ዝሕድርዎ ኣእምራዊ ስምብራት ብመጠንሱ ዝህልዎ ኣረዳድኣ እዩ ዝውሰን እቲ ከም በደል ተቖፂሩ ስነ ኣእምራዊ ጉድኣት ዘብጽሕ ኣካላዊ ንዋታውን ሞራላውን ኢልካ ክጥመር ዝከኣል እኳ እንተኾነ ኣብ ስነ ኣእምሮ ስለ ዝጠቓለል ስዒቡ ንመልከት መሰል ምግሃስ ምውንጃል ምትላል ክሕደት ምዝላፍ ምልጋጽ ወይ ምቕያዕ ምጉናይ ምንጻግ ምቁንጻብ ዝኣመሰሉ ኣእምራዊ በደላት ይበሃሉ ነዚ ኣብ ላዕሊ ተጠቕሲ ዘሎ ስነ ኣእምራዊ ጉድኣት ከብጽሑልካ ዝኽእሉ ሰባት ኣብ ኩሎም ቶም ኣብ ማሕበራዊ ህይወት ምሳኻ ዝዋስኡ ፈሊኻ ክትዝርዝሮም ኣሸጋሪ እኳ እንተኾነ ብቐንዱ ግን እቶም ምሳኻ ቀጥታዊ ርክብ ዘለዎም ምዃኖም ክፍለጥ ኣለዎ ኣብ ዕለታዊ ናብራ ምሳኻ ዝኾነ ርክብን ምትሓዝን ዘይብሎም ወገናት ክትንክፉኻ ኣይክእሉን እዮም ርሕቕ ዝበለ ናይ ምርኻብ ተኽእሎ ዘለዎም ሰባት እውን እቲ ናይ ምብዳል ዕድል ብኡ መጠን ውሕድ ይብል በቲ ኢልካ በቲ ምስ ምሳኻ ናይ ቀረባ ርክብ ዘለዎም ዝያዳ ክገጥም ከሎ መበገሲኡ ምስ ነገራውን መንፈሳውን ረብሓ ይስተኣሳሰር ብዱላት ይቕሬታ ምግባር ከቢድዎም ቂምታ ከዓቕሩ ዝመርጹሉ ምኽንያት ኣምሳያ ናይቲ ኣብ ልዕሊኦም ዝተፈጸመ ዘይተቐበልዎ ነገር ሕነ ንምፍዳይ ካብ ዘለዎም ድልየት ዝነቅል እዩ እንተኾነ ግን ኣብ ገለ ወገናት ዓጸፋ ግብረ መልሲ ሂቦም ከለዉ ወይ ሕጋዊ መቕጻዕቲ ኣብ ልዕሊ በደልቶም ተወሲዱ እንከሎ በቲ ተዋሃበ ስጉምቲ ስለ ዘይዓግቡ ሕኒን ዝብሉውን ኣለዉ ስለዚ እናሓንሳብ ኣብቶም ተኣፈፍቲ ሰባት ዘይዓርፈሉ ኣጋጣሚ ከም ዘሎ እዩ ዝፍለጥ ብተወሳኺ ካብ ሕርቃን ሰጊሩ ኣብ ክንዲ ስድራ ቤት ወይ ካልእ ፈተውቲ ዝተሓዝ ቂም ኣሎ ሕማቕ ነገሩ ከም ካልኣይ ኢድ መጠን ናብ ወለዶታት ዝመሓላለፍ ማለት ተወራሲ ምዃኑ እዩ መርዚ ናይቲ ሓዳር ቅርሕንቲ ልክዕ ከም ሓተላ ዝጊሉ ኣብ ታሕቲ ዝእከብ እቲ ቂም ኣብ ውሽጢ ይቕበር ኣብ ከምዚ ኩነታት ብላዕሊ ጽሩይ ስለ ዝመስል ከደናገር ይኽእል ብገለ ንኣሽቲ ጉዳያት ምዝነቓነቕ ዘፊሉ ዝነበረ ሓተላ ብምዝራግ ሕርቃን ጽልኢ ኾነ ቂም ይሕደስ
أزي كم ترئيو بقطتا بمرداء زفتح زيكونه مستقند بعال قداي اندحر توديئيو كعرف زخقل كم مسرتاو تصقم زرقه عم مسرح بعلوم كم ودأت نجر كوينوم كفتصمو زي مخالوميو بيقرن خدقس زحاتو صعرن زوسدو غزيان عم مبزحتو قدايات أزيو أشجاري يخون بحافشاو أزراربا قيمتا ناي منفصل المخانو زقلصلو مخنيات كساب مدلو زركب أبت حساسبات تشقيتو ناي مخوال تخولو سلازلو ويو زي قلص بحريات زلو قرحنتي زيانا ناي مدهلال عدل كركب سلازخل حادقانيان نوتي زايد اتم قيام كل سبز عزبو قلص مزخونقن بدال بحماق تقباراتو تحاقيو يقريتا خحاتت يخل ويدما بتو قداي زقدسو مقرب يخون فتوتي أمونغو آتيوم بشمقلنا كدقسو يخلو تقيم تشلل زيبلون تتصبات أبتن بمخانوم قالو تاو سمعيتهم زخطلو حماق نقر أبز السعب نمالكات سعبين كيم سور السددقيم بقربا يلققن أبا أمرونا ناتا ملالسة سلزبحتنا كالو سروع مدباتنا بقبو نخين السلاسل يعنكفنا ليتي دكاسك خلقانان بحلم خيترفخ الرعينان زلو تخلو عابئيو مخنياتو كيم بعرق وي بحدقات مدمدم تازي تقبرلو أمراو بأسس لزخونه زي تودع سراحيو زي تزازم قداي دما عرفت سلزيهب صميد يحز بزعبو خنا السلاسل وننا مالت أدهبنا سلز مقاقل كنزنقعن نحادقا خنقالعن نخل كيم حرقان قواهي خونة صلئي زيادات عاد سلزحتت ناي أكالاتنا تسكتات ببزح هرمونات كنزعو يدرخم أب كم زهموت كم سعبين زيادة نختبلع الكولاو مستنخ تزوتر عصفارس مالت دراج نختكم يدرخ فتصيم كاي قريتا ختقبر ناي زي مدلاي سمعيت انتليو سئلنا يتبديلن نبلون زوردنا قدآتن أبا أمرونا تقريص ينبر كل جزي أبا أمرونا سلنا قامادحو مفتح زي كون إننا ديالو حماقينا نحسبولون إن من يلون نابنت كل حساب إلكتريكا كومبلكس انترئنا نقتل تبقى زخونو أدي أولاديتان سبعي أديان حنان مفداي أبلع الأم زوصدتو نايموت سقمتي نحادارك إما ينتصر كيم انتحيزنا أوشت أو بأسس لزلنا سلام زبها نركبن نايز حالفة فتسامة أسر بمخان نايت حساس بانا كيودات نخون كامتي زحم قولن بتري حابون زبهال نتقابل علب الدالينا حنان خنفدي عقم زير خبنالو نجر نام نحنا ان دندنوم كنن صبارقو نخيل مبزحتو غزي نزقات منات صقم اب كند بمرداء كنفتحو نحلن بحنا مفداي كنداقصو ناي مدلاي سمعيت نحدر زي تفتح قيمن قرحنتن عايركا مخاد اب طعنا زخوتلو صعبين بوزحيو دكتور إل ويلسون استبال هنداوي نقيم قتالي مرز مخانو خبرهن كلو قرحنتي بزح درو ጭንቀት ادرينال اند تايرويد استبالو ጽክታት ልዕል ዓቐን ስለ ዝነዝዑ ንውሽጣው አካላትና ኾነ አእምሮና ከም ዘዳኽሞ ይገልጽ ጭንቀት ዋላ ንደቅስ ኣብ አእምሮና ዘይእለ ምዃኑ 75 ሚእታዊት ብናይቲ ዓውዲ ሰብ ሞያ ኣብ ኣሜሪካ ዝተኻየደ መጽናዕቲ ክረጋገጽ ክኢሉ እዩ مسؤو تتحيزو بقليل نجر التحرقن مسبات تراداديخا شجر كان مفتاح زلو كعامن تتصوارنتن يتحت قال how the brain heals emotional wounds the functional neuroanatomy of forgiveness استباهله مصنعتاو صحف قالو تاو صعبين ناي حدار قرحنتي نملو طعنا كم زقاوس نفريامنت صكتات كم زتعانقف لوام دقاس كم زخلق مس غزي امراو قوسي كم زفطر ابرهيو توساخون اتمصنعتي كم قيم نخل مديات عنا كم زتنكف ردو مخانو بانصارو يقريتا مغبار ندخام لب كم زتهادادن ناي حافشاو حمامات تصوارنتكا كم زمحايشن غليصو بحافشا قيمتا نغلبتنا يداخمو ناي ممحاز مفراين عقمنا يرغدل توساخي سمعتنا ناي محبا طباي سلنزوتر غلصنت نطف ناي موسان دفرتا يهلونان تطراطرتون نخون كابو حالفو وصور ناي زحالف خونت غيرو نقدميت نخين حسب زقيد عنقاص معباله ايو از صعبين زي بمطن عبيت ناي تقيم كفكسون كخبدون زخل كوات تخونه من واحد محصارن ناي غزيون ترالو غبو مفتح زي تغبرو لقيم اب امرو زحدرو سمعيتات حرقان غواهي فرهي صلئي حنا مفداين قرحنتن كوينو
ወትሩ ኣብ ሓሳባት ዘሎን ዘይለቅቕን እዩ እንተኾነ ንኽገድፎ ዝደልዩ ሰባት ኣብ እምሮኦም ዝመጾም ሓሳባት ስለምንታይ ይቕረይታ ኣይሓተትኩን ዝብል ኮይኑ ገለ ከም ዝተናዕቁ ገይሮም ክርድእዎን ከለዉ ካልኦት እንድሕር ባዕሎም ሸለሊኖም ገዲፎሞ በዳሊ ካልእ እዋን ከምኡ ኸይደግሞም ስግኣት ይሓድሮም ሕነ ምፍዳይ ሓደ ካብ ኣሉታውያን ሳዕቤናት ናይ ቂም እኳ እንተኾነ ደረጃታቱ ግን ይፈላለዩ እዚ ኣምሳያ ናይቲ ተበዲለ እትብሎ ነገር ብዝኾነ ዓይነትን ኣገባብን ከተማለስ ናይ ምድላይ ስምዒት ኮይኑ ሳዕቤኑ ብኣሉታ ናይ ምጽላው ኣጋጣሚ የኸትል እዩ ንኣብነት ቁልጡፍ ሕነ ምፍዳይ ብዙሕ እዋን ኣብ ደረጃ ናይ ሕርቃን መድረኽ ዝርአ ኩነት እዩ ሕርቃን ናብ ሓዳር ቂም እንተተቐይሩ ግን ከም ትኽብደቱን ናይቲ ሰብ ተጸዋርነት ኣመለኻኽታ ባህልን ደረጃ ንቕሓትን ናይቲ ሕብረተሰብን ይፈላለዩ ሕነ ምፍዳይ ከም ዕጋበት ስምዓና ምኽንያት ንእውድ ምንባርና ስለንሓስብ እዩ እንተኾነ ግን ሕነ ምፍዳይ ንሽዑ እኳ ዕጋበት እንተተሰምዓና ኣሉታዊ ሳዕቤን ከም ዘለዎ ምግንዛብ ግን ኣገዳሲ እዩ ሕነ ምፍዳይ ኣብ መጀመርታ እዋን ከም ዝዓወት ኣብ ልዕሊ ጸላኢኻ ምጽምባል ጌርና ስለንወስዶ ደስ ዘብል ስምዒት ይፈጥረልና ንዝያዳ ዕጋበት ከዓ ኣብቲ ዝበጻሕናዮ ደረጃ ከይተዓገትና ንቕጽል ንኹሉ ዘጋጥመና ዓብን ንእሽቶን ጉዳያት ብሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ ናይ ምፍታሕ ዝምባለ ይሓድረና እሞ ኣብ ከምኡ ዓይነት ስምዒት ንጥሕል መጻኢ ህይወትና ብኸምዚ ዓይነት ኣሉታዊ ዝምባለ ተመሪዙ ክባኽን ዘለዎ ዕድል ድማ ዓብ ይኸውን ብኣጠቓላሊ ኣብ እዋኑ እንድሕር ንኣሉታዊ ስምዒትና መኣረምታ ይኹን መብርህን ምኽንያትን ዘይሂብናሉ ዋላ እኳ ዕሽሽ ዝበልናዮ ኮይኑ ይሰማዓና ብውሽጡ ግን ዘይተፈወሰ ቁስሊ ከም ዘለና እዩ ዝወስድ ካልእ እትረፍ ንስምዒትና መዕረፊ ዝኸውን ጽቡቕ ናይቲ ሰብ ዘይንምነን ቀርበና እውን ዘይንደሊ ንኸውን ኣተኩሮና ናብቲ በዲሉን እንብሎ ሰብን ንዝፈጸሞ ጌጋ እንደኣንበር ነቲ ብሰንኪ ቂምታ ወይ ጽልኢ ኣብ ገዛእ ነብስና ባዕልና ዘሕደርናዮ ተወሳኺ ኣእምራዊ ቁስሊ ኣይነስተብህልን ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ ሞዛይክ ባህሊ ሳዕቤን ቂም እዚ ክንሪኦ ጸናሕና ኮይኑ ኣብ ዝቕጽል ኣርእስቲ ድማ ካብ ቅርሕንቲ ክንናገፍ ዝጠቕመና ውሽጣዊ ስብእናን ዝምልከት ትሕዝቶን ክቐርብ እዩ መበል 21 ክፋል ቂምን ውሽጣዊ ስብእናን ዝብልን ካልእ ኣርእስትን ሒዝና ክንቀርብ ኢና ክሳዕ ሽዑ በብ ዘለናዮ ሰላምን ጥዕናን ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወፃኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ወፃእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካይድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኩ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ ኣዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል ኣማን ዓንዶም ብርሃና ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሕፍቲ ዝርግሐ መጽሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብ ንምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ንምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራም ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሕፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም
I'm